ساحلة وفاحشة يهودية بلوة لعيون الزعيم الديري على اخو الشرموطة ازعر الديري. تعالي راح انيك اختك بالانستغرام، طاح شرفك يا حرام، اضرب اختك في اير الفنان، انت فرخ تنطاق مع الاغنام، ارفع بكس اختك الاعلان، اشبط على كس امك بالاقلام، واختك تلحس الاير تقول لي شو هاد يا سلام، الليل على كس اختك راح اسوي اعلان، اغتصب كس اختك باير السلطان، راح احارب امك بحروفي، راح اضرب امك بسيوفي، حنطلق على كسة لاختك طلقة الروسي، لك انت كلك طيط وحدثي وخروفي، راح اغتصب خواتك حتى بوقوفي، افجر بكس اختك بالصوفي، وخف ابلع ازعر الديري.